السلام علیکم، کیا حال دوستو؟ امید کرینداں سارے ٹھیک ہوسو۔ میں محمد ارشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ارشد ولاگ۔ اڄ دا نواں تے مزیدار ولاگ بسم اللہ کر تے کرینے شروع۔ اساں کافی عرصے بعد ولاگ بݨیندے پئے ہیں، پہلے مصروفیات ہن کیونکہ اساں آپ خود چاولاں والی لیبر دے وچ رلے رہے تاں ہݨ چاول تھی ڳئے ختم تے اساں وی تھی ڳئے فری۔ تے ولا اتوں بارشاں منڈی کھڑیاں ہن، اتنیاں بارشاں ہن کہ اتنیاں بارشاں ہن کہ بس کیا کروں۔ مڑی بندہ ذلیل ہے۔ الحمدللہ سارے علاقے سیلاب تاں کائنی، باقی علاقے سیلاب ہے پیا۔ اللہ خیر کریسی، ساݙا علاقہ فی الحال بچا پئے۔ تے ݙول کے تہاکوں بارش the condition ݙکھینے بھئی بارش وی نقصان کیتی پئی ہے۔ تے اللہ خیر کرے ݙے، زیادہ کونی تے ہن سہی۔ شودا مال ذلیل ہن، تہاکوں نو پتہ ہے۔ ݙوجھی ڳالھ کہ جیڑھی بیماری آئی ودی ہے چوکھراں دے وچ، جانوراں دے وچ، ٻہوں خطرناک بیماری، اللہ معاف کرے، ٻہوں زیادہ نقصان تھیندا ویندے اوندے نال۔ اللہ سئیں اوکوں دور کرے۔ شودے غریباں دے مال مردے ویندن۔ الحمدللہ سارا مال تاں اللہ دا شکر ہے کہ ایں وقت تک ٹھیک کھڑے تھیا۔ اللہ اڳاں مہربانی کریسی تے ٹھیک ہوسی، خدا خیر کریسی۔ تے ݙول کے تہاکوں اساں بارش the condition ݙسینے بھئی کیا کیتی کھڑی ہے بارش۔ ݙول کے اساں تہاکوں ماحول ݙکھینے بارش دا۔ اساں ہݨ لتھے وینے ہیں تلے کیونکہ پہلے مکاناں دی چھتاں دے برابر ڳئے کھڑے ہاسے تے ہݨ تلے لتھے وینے ہیں۔ تہاکوں یکا ماحول، تے ݙیکھو جنتے نظر پوندی ہے، زمیناں بالکل سیلاب وانگوں بݨیاں پئین۔ اے کھݙے بھرے کھڑن پاݨی۔ جس ٹائم میں اپݨے گھر ویساں اتھاں تہاکوں ݙکھیساں۔ فی الحال تاں پاݨی سک ڳئے اتھاں، لیکن اے کھݙا فل تھیا کھڑے۔ پہلے اتھاں یکا پاݨی پاݨی، تہاکوں جہیں نظردیاں پیاں ہوسن کہ کیا کنڈیشن ہے۔ بس ہک سکھ بݨا پئے کہ الحمدللہ گھاہ فری ہن، پہلے گھاہ تھیندے نہ، ہݨ تاں جانوراں واسطے گھاہ فل فری تھی ڳئے۔ جتنا کھا سڳن ہݨ بچائی کھڑے ہوندن۔ اوئے بس، بس، بس پتر، انہاں جواناں کوں ݙیکھو، کہیں کوں گھر نہیں آوݨ ݙیندے۔ ہٹ، چل، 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 چل۔ ٻہوں شیطان ہن، ذلیل تے خوار کر ݙیندے۔ چلو، چلو، چلو۔ ایں جوان کوں ٻیٹھا ݙیکھ، واہ واہ۔ اوئے، تیکوں ایہا جاہ لبھدی ہئی؟ آیو۔ کیوں، کتھاں؟ کتھاں لتھا ہوئے نے؟ ٻہوں شیطان ہن یار۔ تے اساں اپݨے کبوتراں کوں کوئی شے گھت گھنوں، انہوں پئے تھیا۔ اے ݙے بیٹو، چیسوں ملبہ۔ اے ہے وچ ڈالا ہے سرمی والا تے آج بڑا گرم تھیا پئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ٻیا تھوڑا جیہاں گھتوں چا۔ ہاں، پتر وت توں آیا کھڑے۔ چل، چل، چل۔ تھوڑا جیہاں چلوں چا۔ یار، کافی گرم ہے، اتنا گرم ہے، اتنا، اتنا۔ بڑا گرم تھیا پئے، تھوڑا سنہا تھیا ودے نا، اے کالا تھیا ودے۔ بڑا گرم ہے، بڑا گرم ہے۔ ہݨ ہتھ دھوں چا۔ ٻہوں زیادہ یار گرم ہے۔ ہتھ دھوں چا، پاݨی پیے کونی۔ بس، ہݨ ہتھ صفا تھی ڳئے۔ بس ٹھیک ہے۔ تساں کھاندے پئے؟ آ، آ، آ۔ بھئی کوئی دن بھی ہے، کوئی ودن۔ دوستو، میرے کبوتر چیک کرو، کیویں گزارا کریسن، صحیح ہن۔ یار، اساں چھوڑیندے پئے ہیں ٻکریاں تے بھیݙاں، کیونکہ انہاں کوں چھوڑݨا لازمی ہے، انہاں کوں چراوݨا ہے، انہاں کوں رڄاوݨا ہے۔ تاں اے سارے انتظار وچ ٻیٹھن بھئی ساکوں کیرو چھوڑیسے۔ اڄ چاولاں توں تاں الحمدللہ بس چھٹی تھی ڳئی۔ اڳے پہلے ابو چریندا ہئی تے ہݨ وت میری ڈپٹی لڳ ڳئی، ہݨ میں انہاں کوں رڄاوݨا ہے۔ تاں اے ٻیٹھین تھیاں۔ بھئیاں اے ٻیٹھین تھیاں۔ تے انہاں کوں چراوݨا ہے، تے انہاں کوں چھوڑ کے نینے ہیں۔ بھئی کیا کریں تے تہاکوں ݙکھینے۔ پہلے پہلے ٻکری چھوڑیندے پئے، ݙیکھو بندری وڑی ٻیٹھی، ایندے حالات چیک کرو تساں۔ اے کملی بندری وڑی ٻیٹھی ہاں، شاباش۔ چل، توں رلسیں۔ ایکوں تار پاتی ٻیٹھی، واہ، کیا کہنے۔ ڳچیاں چوں کڈھوں، رسے یکے تھی ویندن خراب۔ تے توا، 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 توا۔ شاباش بھائی، میں منٹ سیکنڈ لائیندے ونڄو۔ اے ذرا اوکھا کریندی پئی ہے تے چھٹ ویسی، کیونکہ ہتھ میݙا ہے ہکو۔ اے ویسے میں کریندی اوکھا ہے بھیݙ۔ بھیݙ دا سرے وݙائی کوئی تے اے کرݨا پوسی۔ ہاں، ہݨ رسا سا کر گھدے پولا۔ ہݨ چھٹسی، بڑی شیطان بھیݙ ہے، ٻہوں شیطان۔ ہاں، اے توا۔ اے شدے اوکھا نہیں کریندے، اے بڑا سوکھا ہے۔ توں ہکو بچ ڳئے، جان سینا۔ توا ونڄ، زور نہ مار سو۔ نہ مار، نہ مار۔ ہاں، شاباش۔ ہݨ انہاں واسطے کوئی ہتھیار ڳولݨا پوسی، ہتھیار دا مطلب، مراد کہ سوٹی۔ سوٹی جے تک نہ ہووے تک تاں اے توں آکھے چردیاں ہی نہیں۔ انہاں واسطے سوٹی ڳولݨی پوسی۔ چل اے رڑھا۔ چل۔ چل۔ ݙلو، ݙلو۔ بھیݙاں زور ݙتی ویندین، او پتہ نہیں کتھاں ونڄݨا چاہندین۔ تے میں انہاں کوں نیوݨا ہے ایں علاقے اچ۔ ہٹ۔ ہٹ۔ انہاں کوں انتے ولا گھنو۔ اڳاں ذرا سدھا کرنے، بعد بھراواں کوں ماحول چیک کرنے۔ تے بھیݙاں ویندے پئین اڳاں۔ تے اتھاں پاݨی ٻہوں ہے، لیکن مزہ نہیں کرنا، تہاکوں پاݨی ݙکھینے بارش والا۔ تاں پچھوں وی نظر آندا پیا ہوسی، تے اے ݙکھینے یکا پاݨی کھڑے۔ بارش اتنی زیادہ آئی ہے، حد کن زیادہ، بس بارش اوں آکھے تنگ تے ذلیل کر ݙتے آخر۔ تہاکوں زیادہ وی آئی پی کر کے ماحول چیک کرائے۔ اے ݙیکھو، پاݨی چیک کرو تساں، کول پاݨی پاݨی کھڑے تھیا، بھیݙاں اے ڳیاں کھڑیاں تے اساں ویندے پئے آں ہولے ہولے، کیونکہ او پاݨی ہے سارا۔ تے مُنگیاں شودیاں ڳل ڳئین، مُنگیاں پھلیاں دے وچ ڄم ڳئین۔ اتنے بارشاں کمال کر سٹن۔ او تہاکوں بہتر پتہ ہوسی کہ پورے علاقے دے مُنگیاں ختم تھی ڳئین۔ تے انوں سارے سنگتی چاول لیندے ودن، اساں بالکل چھٹی کر ݙتی ہے، بس تھک ڳئے ہیں چاولاں کنوں۔ تہاکوں نظر آندے پئے ہوسن، ولا وی تہاکوں ݙکھا رہے ہیں۔ اے چیک کرو۔ ݙو کیارے بچے کھڑن، ترائے کیارے اساں آپ لائن تے ݙو بچے کھڑن، اے ݙو کیارے آپ لیندے پئن۔ تاں اساں نال آئے ودے اینوں بھیݙاں چراوݨ۔ دوستو، اساں ݙکھاوݨ والے ہیں کہ بارش نال اتنا زیادہ پاݨی جمع تھیا کھڑے جھکیاں جہیں تے کہ سکݨ اچ نہیں آندا۔ سکدا پیا ہوندے ٻئی بارش ٹھا تھیندی، اے تساں چیک کرو، پاݨی فل تھیا کھڑے، ٻہوں زیادہ پاݨی ہے۔ دوستو، اساں ویڈیو دا کرݨ پئے اینڈ، اینڈ کرݨ توں پہلے تساں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو، نال گھنٹی دے بٹن کوں دبا ݙیو تاکہ ہر نویں ویڈیو تساں بھراواں تک ساریاں توں پہلے پہنچے۔ تے تساں ساکوں اپݨے دعاواں یاد رکھے۔ ٹھیک ہے، خدا حافظ۔